ہرچی کہ نشہ وارا چیزاں، چاہے چلیم ایں، چاہے پان ایں، گٹکا ایں، تمباک ایں، سگریٹ ایں، اشانی استعمال کنگ ہم حرام ایں، اشانی بہا کنگ ہم حرام ایں، اشانی قیمت ءِ زورگ و وتی سرا ہرچ کنگ ہم حرام ایں۔ اور اے پیسہانی سرا تو صدقہ و خیرات ہم کت نہ کنے۔ آ پیسہ کہ تو پہ چلیم ءِ و پہ سگریٹ ءِ و پہ تمباک ءِ و پہ شراب ءِ، مخدرات ءِ بہا ءِ واسطہ حاصل کتا، آئی اگاں تو مسجد بندے، تئی مسجد پر تو قیامت ءَ قبول نہ بی۔ صدقہ و خیرات و غریباں بدے، پرچہ کہ اللہ تعالی پاکیں چیزا قبول کن، ناپاکیں چیزا قبول نہ کن۔ اور اے ہما خبیثیں چیزاں کہ اے پاکیں چیز نہ اَنت۔ تو لہذا یک ایش ایں کہ اے صحت ءِ واسطہ نقصان ایں بالاتفاق۔ سگریٹ ایں، تمباک ایں، اش توکا شریعت ہم گوشی صحت واسطہ نقصان ایں اور تمام وزارت صحت، عالمی طب وغیرہ درست توکا متفق اَنت کہ اے چیز صحت واسطہ نقصان ایں۔ تو مسلمان باید ایں چی چیزاں چی بچاں، اشانی بہا کنگ ہم حرام ایں۔ و مرچی اگر ما وتی سوسائٹی توکا اے چیزانا وتی کرا میاریں و بہا مکنیں تو چنچو خرابی چمدا ختم بی۔ اللہ تعالی فرمانی، تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ بدیں کار و گناہیں کارانی توکا تعاون مکنیں، من کہاں یکے سگریٹ فراہم کناں، یکے تمباک فراہم کناں، یکے چلیم فراہم کناں، اے گناہ کار۔ ہما بہا کنوکا ہم گناہ رسی، زوروکا ہم گناہ رسی، اور ہما کمائی کہ تو اس طرح کمائینگا آ ہم حرام ایں۔ اس توکا ہچ شک نہیں کہ آ حرام ایں، تو لہذا اے حرام ایں اور اس توکا ہر مسلمانا بچگ لوٹی۔